ماتے ذاتا۔ ماتے ذاتا بزاں۔ چی کستے نی چرشیا چی۔ آؤ۔ آئیا کنا ماتا پو۔ ماتا؟ ماتا پو۔ چالو کو؟ آؤ۔ چالو کو تو پورا با۔ لوگ موگا جانا کا۔ بلے راج ما نمیشیں روگانا، واجہ مارا گونے۔ مئے دمکا چی روگانا بارے۔ ارے۔ واہ، زبردست۔ لٹا متر تو پشتا ہیں۔ اول لٹا ما واچا۔ اے چیکو، تو چیکو؟ ہاں؟ تو چیکو؟ ما لٹا پترا، لٹا پترا پشتا ما وارا۔ تیرے ڈانٹے ہو جا۔ تیرے ڈانٹے، الگ ہی کر رہا ہے۔ اے راہ ما اتکگے بلے۔ آئی بلے اے راہ تو مارا نو بلے اے راہ من اتکگے۔ اے راہ اتکگے۔ آئی۔ واہ، ڈے جوان۔ یہ مار بھی آتا۔ مطلب، آ شر کرتے یہ دے۔ نہ بو، اچھو، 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 را۔ یک روچے بوت تو مردانی، اچھو ماستن، مردانی ملکاں رونی۔ مردم بولاری، پس وڑا۔ پوری یا چیز مرد گرو من ملکا کشگا بے تفنگ گاڑی سائیکل ہے، ہنڈلا ہیں۔ تفنگ سائیکل کشی تو شاں تو ملکا چلا نہیں۔ یا رنانی گونجا تیری لوکی۔ آمد میری، آمد میری۔ درد کدی مستی۔ آ، میاں۔ اے چیرا؟ واہ جان۔ آ، اشتری واہ۔ واہ، تو مارا شریں جاگے آرتا۔ اشتر پوٹو کاش۔ شریں جاگے آرتگی مارا۔ السلام علیکم گلرا، شما ہر جاگے ہر دمگے وش شادان باتے۔ سکتی سوری شما اچ بر منگن داتے۔ نیلی آسمان جمر، مئے گوش مئے سرا ہر وقت ساہگ بات، شما ہر وقت بہاران تہا باتے۔ گلی راج ہمیشی ما انو اتکگیں۔ گلی راج شما گندگانے کہ ما نو کہ مئے دمبائیں۔ کجا ما روگانا۔ تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ انشاءاللہ ما ہا جاگہ سر بیں۔ شمارا آ جاگہ نظارگا اور آ چی ہستے شمارا ہم اگر پیش داریں۔ کسی نوکیں مئے چینل سرا اتکا کیش داستان کا چینل جو نوکیں گڑا آخر مئے ویلوگ را ویلوگ چارتگی، ویلوگ چاری آخر لائک سبسکرائب الم جنتے۔ ایک اور جن، جن مانے۔ گوکاں یا جی۔ گوکاں، اشترشیں۔ بچکر فوٹو شری سرا بگے۔ شرے بگے شنو۔ آؤ۔ یکی اشتری؟ آؤ۔ ای انو یکی نہیں۔ شرے اشتری پدا۔ آؤ۔ پدو ہیں۔ بر بر جی، کم کم روان سے۔ داس زورے گوشا۔ ہاں، داس زورے۔ داس زورے۔ یکی مارا ہونے ہو۔ یہ کاشی۔ کاشی؟ آؤ۔ بڑا کان بڑا۔ آؤ، کاشی۔ اشترا چاریں شی۔ نزا، دست کش تو۔ بیا۔ ارے، می ابھی تو دا۔ ماسر دا۔ میا زابن کوانی بلوچی نا؟ کوانی بلوچی، ہاں۔ کوانی بلوچستان۔ جلدی کا پاس سمجھے جا۔ آئے۔ یعنی یہ چیز بھی انو نیست۔ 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 ہاں۔ انو گو کجے، پاس کجے؟ پاس انگا گوشت کجے؟ گونڈی چوکا تو بگوش گوشی چی؟ راستہ۔ گونڈی چوکی نہ دان۔ نہ دانتی۔ بلے ما ای دانے کہ پہ دیما گوشت۔ دیما گوشت کا دار بوتگا۔ ہاں، شابان گونڈی چوکی بھی بھی اشتر پورا چیز بکا گونڈی چوکی گو کی بنی۔ گو کی شی۔ نہ دانتی۔ انے گو چی، اشتر چی، پاس چی؟ انو گو کمی، پاس کمی، آپس کمی۔ ہاں، نے۔ آپس انو داشتے تو کا نیستے؟ نہیں، نہیں، ایک جگہ نہیں۔ ہاں، وہاں تو۔ ما یہ علاقہ ترگی ما نگندی۔ تو ارے آپسی لگی۔ آپس کجے علاقہ؟ ما سجی علاقہ ترگ من وتر شوقی چارگے۔ زبردست، زبردست۔ من چارگے شوقی من نگندا۔ ہاں، ارے ما واہ۔ جاگے جست پرس کتا۔ ہاں، ہاں۔ اچھا، ما اچھا۔ نگندا۔ اچھا، آ چیز کہ تی دستا کہ پیشا کپتگا، انو نیست۔ نیست، نیست۔ نیست جی، ہاں۔ آ، اچھی بوتا، وہدے مردمان بوتگاں، برتگاں گوں۔ ہاں۔ برتگاں گوں، راست ہیں، ہاں۔ ہاں، انو کپتگاں۔ کجی؟ داس تر گونے؟ داس ہو۔ آ، تی یہ نہ گونا ہے۔ داس من ایشی دستا ہے۔ صحیح، صحیح۔ مادگی نہ رہے، تئی خیال میا؟ ای ما وہ نہ ما گوشاں ما کواسی، کواسی ڈولا ہیں۔ ہاں۔ نو ما تو رے گوندان دا جندا جمے گا۔ برا پہ، ہاں۔ ہاں۔ یہ کئی کی؟ یہ عبدالرسول ہے۔ عبدالرسول ہے کہ، ہاں؟ عبدالرسول علی محمد۔ علی محمد۔ ایشی یکی اشترے، بڑیا۔ اشتر دگہ بوتا، دگہ یکی انگت دو، مردمانا دو، تو ہمارے چاہیے۔ ہاں، ہاں، ہاں۔ انوی نا بستگی نا؟ بستگی۔ ہاں، بستگی، ہاں۔ پینڈے، پینڈے۔ پینڈے ماتی باری پاک۔ بر کا دو، کہا بر؟ کہا بر؟ سال اشتر پدا اشتر جنائیں ہے۔ اشترا 3 سال۔ 3 سال یہ۔ ہاں۔ گورد بر بر، کہا بر کہا۔ یہ انو ماتا، ماتا تی۔ مات پدا داتا۔ داتا، ہاں۔ ہاں، اس کو ماتا۔ ماتا، ہاں۔ واہ، واہ۔ واہ۔ اچھا، تو گپ آتے ہیں، پر اجی شروع کا۔ تو بیا اشتر کرا بل کم ہو۔ اشتر چہرہ پیدا بھی۔ چہرہ نہیں اسی نا۔ ہاں۔ اشیا انو کنا مازات۔ مازات؟ مازات۔ ایشی مات مات ذات۔ مات ذات، ہاں۔ مات ذات، ہاں۔ ایشی مات ذات بتا۔ چی کستری چرشیا چی۔ آؤ۔ آئیا کنا ماتا پوس۔ ماتا؟ ماتا پوس۔ ماتا پوس۔ ماتا پوس۔ جالگی۔ جالگی۔ ہاں۔ او یا ماتا گوننگو، ماتی بلے جالگی۔ صحیح، صحیح۔ آئی مات جالگی۔ ای نو ای ٹیمبا نو ایشی آ چوکاں نو ذات ہمیں گرما کا دائی۔ ای نو بزاں ذاتگی اشترے چنی۔ ایشی نو شیرا نو آ نوا۔ نوا۔ ایشی نو آئیے کا نا۔ ہاں۔ ای دگری۔ نا، ای بلیتری، آ بدائی بتی شیرا نوا۔ نا، نوارتی ہمائی وا۔ ہاں۔ آؤ۔ آ تو بدائی، ایشی شیرا نوا۔ نوا۔ آئی وا۔ بلے، بلے۔ ای نو نوارتی۔ بس ما سرا پاس بوتگاں دے۔ پاس ما سرا آ چوک بوت، چوک ما پاچ مست مدن بوتگاں گا با، پاچن، پاچن کاں۔ ہاں۔ آؤ، لتی پاس کاں، ہاں۔ لتی نہ کاں۔ ہاں۔ لتی اوشتراں، انچو بی۔ بی، ہاں۔ بی آؤ۔ ہاں۔ بلے لتی نہ کاں۔ بلے بی، اوشتر زیادہ نہ کاں۔ بگے کاں۔ بگے کاں۔ بگے کے یلا ہی۔ ہاں۔ آ کہ چو پس پیما، ہاں۔ آ کاں، بلے ایر نہ کاں کہ جان یلا، آئی تو کن مال کاں، ایشی کا نہ کاں۔ ترا کسانی چہ بگانی، ہاں۔ ترا اشترے، پسے، گوکے، ادارہ چون لگتا ترا؟ منا شوق لگتا۔ ہاں۔ او، منا دلوتے پسے شوق لگتا۔ ہاں۔ منا گوکے لگتا۔ ہاں۔ منا اشترے لگتا۔ ہاں۔ اشتر منی وہ کرا بوتا، چکے بوتگا کستریں۔ اشتر ما میتکا۔ میتکا، ہاں۔ میتکا۔ اشترا کہ ما ایر کہ چی داتا، ہاں۔ گڑا ایر ما پشتا کشتا ڈاچی و ما یبری میتکا سیر کتا نو چوکا داتا۔ چوکا داتا۔ ترا اشتر داں گوکے داں تو، تو چہ اشتر واروکے اشتری یا کہ جنوکے گوکے چون تو، چون تو، نہ چو منا نہ ترستا۔ ہاں۔ یا پر میں کرے شتگاں، گوکا رندا ترستا، ہاں۔ بلے ما ڈار شتگاں۔ شتگاں۔ او چو، او۔ گوکا اشترا۔ ہاں۔ چو منا نہ ترستا۔ نہ ترستا۔ انا۔ چو کہ آ کہ وروکی نہ بوتا، چیزی بوتا، ما وہ ڈار گپتا۔ ہاں۔ آجا کہ وتی سو ٹینگر آنگر کتا، ماڑے تے آئی با درمپی، او، چو۔ چو منا شتگاں پشتا۔ ہاں۔ انا۔ ہاں۔ چو منا شتگاں۔ ما انگڑی کتا۔ انگڑی۔ چو، چو ورگا ما نیستا۔ نیستا ورگا۔ انا۔ ہاں۔ چو اشتر ورگ ورگ۔ ما گڑا بلوچی چی۔ بلوچی۔ واہ، ہاں۔ واہ، زبردست۔ تو بلوچی ءَ فائدہ نہیں نا۔ نہیں۔ ہاں۔ اس کا اودا درپی تو ادا تچے۔ تچے۔ گڑا ایشی ءَ بلوچی نہ گوشاں۔ نہ گوشاں، ہاں۔ بلوچی ہمائی دلوتا وتارا کمپریس کن بداری۔ بداری، بداری۔ کنٹرول بیاری۔ کنٹرول بیاری۔ ہاں۔ ترا جات ہم مکان، ترا وارت ہم مکان۔ وارت ہم مکان۔ زبردست، زبردست۔ گڑا تو بزاں مردمی بے۔ مردمی بے۔ ہی رولا تو گڑا تچے۔ تچے واقعی۔ ہاں۔ صحیح، صحیح۔ گپ صحیح ہے۔ رونے کائے نیمگا؟ ہاں۔ کائے نیمگا رنے، کائے نیمگا رنے۔ برنے گڑا ہمودا۔ داس نیاگو بے، داس گٹ بھی۔ داس گٹ، داس گٹ۔ خاتون چی کنے گئے تو؟ ما ہمیشہ واجہ میاں کرا کایا چنگا نا۔ بلے نا شما اگاں سرپد ئے، اے ٹیم کہ ما کایا چنگا نا، ادا ظہر ایں، یعنی 1 بجے ٹیم بی، 1 بج بی آجی؟ 12 نیم۔ 12 نیم۔ ما ہمیشہ کایا چنگا ایں ادا۔